السلام عليڪم دوستو سوپ سيريل محبت جي ماڳ جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي انهيء تفصيلات ڄاڻڻ لاء جيڪڏهن اوهين اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائيب ڪندا جيئن هر ايندڙ نئين خبر جلد کان جلد اوهان ڀائرن تائين مهيا ٿي سگهي دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلات جي طرف توهان کي ڏيکاريو ويندو ته ايندڙ نئين ايپيسوڊ ۾ نازان پنهنجي ماء کان پيء کان وڇڙي ڪري الڳ ٿي ويندي. توهان کي ٻڌائيندا هلون ته هوء الڳ ٿي ڪري رانجهن کي ڳولڻ جي ڪوشش ڪندي. توهان کي ٻڌائيندا هلون ته ممڪنات آهن ته جيڪو آهي سو نازان ۽ جيڪو آهي سو نازان هن کي ڏسي وٺي بهرحال ممڪنات آهن ته نه به ڏسي ۽ هوڏانهن وري توهان کي ٻڌائيندا هلون ته رانجهن جيڪو آهي سو ڳوٺ وارن کي چوندو ته جيڪو آهي سو هاڻي مون کي ڪجهه پئسا ۽ ڪجهه ٽڪا ڏيو ته مان جيئن ڳوٺ کڻي وڃان ۽ ڳوٺ وارن جي جيڪو آهي سو صورتحال ڪجهه نه ڪجهه بهتر ٿي سگهي. انهي کان پوء جيڪو آهي سو وسايو پنهنجن ساٿين کي وٺي ڪري انهن کان پگهار وٺي ايندو ۽ رانجهن کي ڏيندو ۽ رانجهن اهي پئسا کڻي ڳوٺ هليو ويندو. توهان کي ٻڌائيندا هلون ته جيڪو آهي سو هو جيڪو آهي سو رانجهن جيڪو آهي سو مور سان نه ملندو ۽ ائين هليو ويندو ۽ توهان کي ٻڌائيندا هلون ته نازان ويچاري ڏاڍي ڪوشش ڪندي بهرحال جيڪو آهي سو نازان به هن سان نه ملي سگهندي ۽ هوڏانهن وري توهان کي ٻڌائيندا هلون ته جبار خان جيڪو آهي سو مجيري کان مدد وٺڻ آيو آهي توهان کي ٻڌائيندا هلون ته مجيري هن جي ڪجهه نه ڪجهه مدد ڪري پوء موڪليندو ڇو جو مجيري وارا دل جا صاف ماڻهو ۽ سچا ماڻهو آهن جيئن رئيس جبار خان وارن انهن جي مدد ڪئي، مجيري جي ائين مجيري به انهن جي مدد ڪري پوء ڇڏيندو ۽ توهان کي ٻڌائيندا هلون ته هن ڊرامي جي ڪجهه قسطن کان پوء تمام بهترين مزو ٿيڻ وارو آهي ۽ توهان کي ٻڌائيندا هلون ته ڳوٺ جا ماڻهو جيڪو آهي سو تمام جلد ڪمائي ڪري ڳوٺ واپس موٽي ايندا ۽ ڳوٺ ۾ خوشحالي ٿي ويندي ۽ سڀئي خوشحال ٿيڻ لڳندا ۽ توهان کي ٻڌائيندا هلون ته هن ڊرامي ۾ ڪجهه نوان ايڪٽر جيڪو آهي سو ايندا ۽ هن ڊرامي کي تمام بهترين مزيدار بڻايو ويندو. دوستو اوهان کي منهنجو رپورٽ ڪيئن لڳو ڪمينٽ ۾ پنهنجو راء ڏيندا وٺنداسين اجازت ملنداسين نئين ويڊيو ۾ تيسين رکندا پنهنجو خيال ڏيندا اجازت الله حافظ.